نفسدت ناب سعودي نخمت نسو حيزوني كخيد مخانو كأمنا نخلو مستزنا نقول عنت أنا دنجل كم زخونكو مرفق كم زي باللي ينقرمو نسو جمع سلامتا أي رسعخون فتوات خطات الدين قعب سلام متساخم لو ما عاد حزالكم زي متساخم مدب جمع مدب انتاي تمخرون زبل حانت حافتي زحافة لي زانتا يحزالكم متسي أنا كم تخلي جيزي نيز حافتي زانتا أم بيم سوداخو حسابي كافلاي نسخاتكمون كم تلمود زانتا حافتنا سمعيكم سوداخو حسابكم من مخرجكم أب كومنت نختصبر لا أقدمه بتحتنا كلا بوكم يفتو نبزن إذا حفتنا زانتا قبلكم لايك سبسكرايب مقباري سرسعو سناي مكتسال زن إذا حفتنا زانتا كم زيات بل سلام كي بزح أبي بتعم إيه زفت وكي زاد نغكن كأتللو كابز كتاتلكي أبز غربا إيه كابز فلتأكي جن حبو إخت خوانني كأتللو زان بيتي يغني اللي زحفتي إننا نبزانتا يكبلكمو كابخنا كابت خطاتلتخي مخردلي بتقبروا اللي ملس دما أقدمه يخبر اللي زانتاي كابعد يوز جمر بغلدش حن عسر تغلتن عامة مرد نسدت كوات إن حسب كويه حدا ود عدي تفاليده إذا ودي أنا يفلط نيرة نشتاق عنيرة بعدمي الناس سدت كخيد نحسب قلقو أنا كمال أكيب لني الشيلة معازي بلومو إزي معالتي بلني أنا قعا الشيلة نمغلا يمز واح نبقس يبلنمو أنا خعا الشيبلو أمو يطيغني مرفق كم زي باللي قنا دنقل مخاني يملسو لمو سدت النقد كسي دنقل كوين كخسكري يبلني أنا خعا قهان كوينني صغيبل عارك اللكدو يبلني أنا خعا أي بالليني يبلومو نعيها بني دنقل النخي نسأتنا دما بحد خوينا سارحنا حدارنا نقبر يبلني أنا خعا نونا يبلو دحر خنديك وتت قال أتولي يبلومو قال تأثاتينا دنقلنا يهبو كابو أنا ناب سدت يمزق أقاطامي بيتسب يموتو ومو نسو كي مزق يترف كابو تفلالينا أنا ناب سدت بسلام آتي نسو أبعدي سقيلة أي دوول كلون سلكي قالو شو دويلو انقع بسلام آتخي يبلني أنا قعا آميني لا سغيبل أنا بحرلنا خوينا كاردي إحواتي نعدي حوسن سلزنبرا كاردي كمل أيكلن بعلو إيوز دول سنبت እግዚአብሔር ይመስገን ከምዚ እናበልና 2010 ዓመተ ምህረት ናአቱ ካብኡ ኩናት መጽዩ ኩናት ካብ ዝመጽእ ክስካዕ 2015 ዓመተ ምህረት ተጣፊና ንሱ ናብ ምግዳል ከይዱ ኣነ ከዓ ብሰላም ክምለሰኒ እዩ ኢለ ብተስፋ ይጽበዮ 2015 ተሪፈይሉ ይድውለለይ ኣነ ከዓ ካብ ሓጎሰይ ዝተልዓለ ይበክምበር ኣይዛረብን ነይረ ኣለኽዶ ተጸበይኒ يبلني أنا قاعة على خوية يبلو دس يبلو فقرنا نغزل كمزي إنابلنا كسكاب كل تشحن 16 عامة مرت أنحنا كابو كاب تدعي فوصا نابرانا نكبر يبلو الشيلي يوزق أنا قاعة جنزب كمزي يبلو فليتة نشتي أنا حق زكاية يبلو صبو الصراح نيرو نتقرشو شفاتو نبرتو يورو كابو أجخا نتصبغيو إلى كزخعة تسفق يقورتنا ولدنا أفاليتنا كم بحدش دما جيجا غيرنا نيرنا إينا إلنا نسها آتينا أنا بسلكي نسو بأكل مسبات نفسنا محبر آتينا صبوقنا بكزيابهير زغرب بمجمرتا غيرنا سرح قاعة كاب حواتو أنا قاعة استوسنا جنزة بليغة سروحو جميرو أملاخ يمسكن صبوق يسرح بشمي أي صوع عنن إيو مبيتوا أيا موسيت قالو أبقد من سبيخون أبيننا يخون ولا أتوم حواتو سبيت حاونا أيكون كن ناتي حافتي إخي إيوم زولوني أنا خعا بتعم إيز سكفهم كزيج أنكو خوين النزل لسي إزو حماق حساب إنها مزأني بقى نفلالة زبل دوي لخعا أو واقعيو أي مزأنا انتاي مخواني أي فلتن ولا منم زي بلني يخوري كزي انتاي تمخورني كزي ديا لبقيرة كزي إيا قولع خوينة فغرخا يودا ديو ناتي فقردو توديني بزي مخنيات سأليايو كزي انتاي كم زقبر جانيغوني انتا ايه خوين انتا بالكو من ملسي اي رخبالو كم زسي يقات امديخة انتاي كخقبر اللاني كازللو اب معاري تسفى نزسانة تسفى تخواني قوال هواني خي امو نفعتي بلكي كارتات صحفة بزيحلكي فعازب اللي يوزانتا إذا حفتي الحرزات صحف كالمزا فيديو مسرحي حتى يانيرا مالت كاب زفقاري خسي زخوانه زت أراد نجار أرخيب كله دي خوي زخوانه نجار تعزيب كزيت فلت يزنا بركي
ነገር ረኺብ ኩሉስ ብድሕሪኡ ድዩ እዚ ዝስምዓካ ዘሎ ስምዒት መፅዩ ንኣብነት ካብ ፍቕሪ ንላዕሊ ጥቕሚ ዘቐድም ወይ ዝኾነ ነገርሲ ምስ ረኸብ ኩሉ ዲኺ ዋላስ ሃንደበት እዩ እዚ ስምዒት እዚ ተፈጢሩ ዝብል ሕቶ ምስ ሓተትክዋ ምንም ዘጠራጠር ነገር ረኺበሉ ይኹን ተዓሲበሉ ኣይፈልጥን እኳ ደኣስ ንሱ ናይ ፍቕሪ ሰብ እዩ ኣነ እውን ምስ ማንም ወዲ ተቐራሪበ ይኹን ተደዋዊለ ኣይፈልጥን ዝቀራረቦ ወዲ ብጀክኡ ኣይብለይ ዝብል መልሲ እያ መሊሳትለይ ብመጀመርያ በድናቆት ክጅምር ንኽልቲኦም ብጣዕሚ የድኒቐዮም ብፍላይ ከዓ ንሱ ወዲ ማለት እዩ ከም ተደጋጋሚ ንሰምዖ ክብረይ ምስ ወሰደ ጠሊሙኒ ኣይኮነን ክብሪ ዝኣክል ወሲዱሲ ሓፈሻ እንታይ ዓይነት በደላት ይብደላ ከም ዘለዋ ካብ ተደጋጋሚ ዝቐርብ ዘሎ ዛንታ ክንርድኦ ንኽእል ኢና ብሓፈሻ ዋላ ንሳ ቆልዓ ኮይና ተገሪሃ ክብራ ዝኣክል ኣሕሊፋ ትሃቦ ነገር ግን ንሱ ኣብ ቃሉ ኣብ ፍቕሩ ኣብ እምነቱ ፀኒዑ ክስካዕ እዚ ኩሉ ዓመታት ተፀቢኡ ካብ ምግዳል ተመሊሱ ናብ ብዓዲ ምውዳእ ናብ ሕፀ ምእሳር ኣብዚ መጀመርያ ኣትያ እንድሕር እዚ ዛንታ ሰሚዕኩምዎ ወይ ልቢ ኢልኩም ኣንቢብኩምዎ ኮይንኩምሲ ኣብዚ መጀመርያ ጋሻ ኮይና ባሕረኛ ኮይና ናብ ስደት ንሳ ትደውለለይ ከይበለ ካርዲ መመልዩ ኣብ ዓዲ ኮይኑ ሰንበት ይድውለለይ ነይሩ ኣነ ካርዲ ዘይመልእ ስለ ዝነበርኩ እያ ትብል ዘላ ስለዚ ከምኡ ገይሩ ፀኒዑ ኣብ ቃሉ ኣብ እምነቱ ኣብ ፍቕሩ ፀኒዑ ካብ ምግዳል ካብቲ ኩሉ መከራ ተመሊሱ እውን ብስድራ ወዲኡላ እንደገና ድማ ተስማዕሚዖም ልዕሊ ኩሉ ከዓ ብጣዕሚ ዘድነቕክዎ ነገር ጌጋ ምዃኑ እቲ ዝገበርዎ ጌጋ ምዃኑ ተረዲኦም ዝሙት ምዃኑ ተረዲኦም እሲ ኣባት ንስሓ ሒዙ ንሱ በኣካል ንሳ ድማ ብስልኪ ንስሓ ከም ዝኣተው ማሕበር መንፈሳዊ ማሕበር ከም ዝኣተው ዝብል ፅሑፋ ምስ ረአኹስ ብጣዕሚ የድኒቐዮ ንዝሓፍተይ ንዓኣ እውን ብጣዕሚ የድኒቐያ ስደት ወፅያ ማለት ብዙሕ ነገር እንድሕር ደኣ ደልያ ነሳ ብዙሕ መማርፅታት ክትርኢ ትኽእል ነገር ግን ኣብ ቃላ ኣብ እምነታ ፀኒዓ እዚ ኩሉ ዓመታት ክስካዕ ካብ ምግዳል ዝምለሰላ ንባዕሉ እናፀለየት ኣብዛ ቃላ ኣብዛ እምነታ ኣብዚ ፍቕራ ፀኒዓ ክስካዕ ኣብ ዘለዎ ደረጃ ንኽበፅሑ ብእምነታ ብሓቂ ፀኒዓ ስለ ዝተፀበየቶ ንዓኣ እውን ብጣዕሚ የድኒቐያ ንኽልቲኦም ብጣዕሚ የድኒቐዮም እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ስምዒት ቀዳማይ ነገር ካብዚ ናይ ስደት ካብዚ ንሕልፎ ካብ ዓዲ ተፈሊኻ ሓላፍነት ገዲድካ ዓላማ ገዲድካ ብዙሕ ነገር ተፃዊርካ ብዙሕ ነገር ንሓለፍካ ክትከይድ ከለኻ ኣእምሮና ንባዕሉ ይደክም እዩ ኩሉ ነገር ክትሓዋወሰካ ከሎ ዝኾነ ነገር በቃ ቀልጢፍካ ክተሳክዖ ደሊኻ ንባዕሉ ምስኻዕ ከኣብየካ ከሎ ምምላእ ከኣብየካ ከሎ ንባዕሉ ኣእምሮኻ ይደክም በቃ ዓለም ብዓብዩ ንባዕሉ ብዙሕ ነገር ከፅለእካ ይኽእል እዩ ኣብ ብዙሓት ስደተኛታት ምስቲ ዘሎ ፅምዋ ምስቲ ዘሎ ሂወት ምስቲ ዘሎ ተመሳሳሊ ናይ ብዙሕ ዓመታት ስራሕ ብዙሕ ነገር ኣይኮነን ዶ ንኻልእስ ንነብስኻ ንባዕሉ ንኽትፀልቕ ትግደድ ትኽእል ኢኻ ብዝተፈላለየ ኣጋጣሚታት ብዝተፈላለየ ኩነታት ምስ ስደት ተደሪቡ ማለት እዩ ስለዚ ሓደ ከምዚ ክኸውን ይኽእል ካልኣይ ሓደ ዓብዪ ነገር ዝተረዳእኽዎ ድማ ናብ ንስሓ ብምቕራብኩም ናብ መንገዲ እግዚኣብሄር ናብ ሓዳር ናብ ዕላማ ማለት ካብ ሕማቕ ነገር ወፂኹም ናብ ፅቡቕ ነገር ብምእታውኩም እሲ ሓደ ዓብዪ መንፈሳዊ ፈተና ማለት መንፈሳዊ ውግእ ክኸውን ይኽእል ናይ ሰይጣን ፈተና ክኸውን ይኽእል ኢለ እየ ኣነ ተረድየዮ ማለት እዩ ምክንያቱ ካብዞም ዓበይቲ ኣቦታት ክምህሩ ከለዉ ቅዱስ ቁርባን ተቐቢሎም ሓዳር ክገብሩ ከለዉ ወይ ቅድሚ መርዖኦም ቃል ኪዳኖም ብቅዱስ ቁርባን ኣባሪኾም ብቅዱስ ቁርባን ክልተ ነይሮም ሓደ ኣካል ኮይኖም ብስነ ስርዓት ብእግዚኣብሔር ብዝፈቐዶ መንገዲ ሓዳር ክምስርቱ እንድሕር ዳኣ ዝሓስቡ ኮይኖም ዘጋጥሞም ፈተናታት ኣብ ሓዳሮም ዘጋጥሞም ፈተናታት ሰይጣን ማዕረ ክንደይ ቅዱስ ነገር ከም ዝጸልእ ሓዳር ኮይኑሲ ብዝሙት መንገዲ ዘይኮነ ብቅድስና መንገዲ ማዕረ ክንደይ ይጸልእ ማዕረ ክንደይ ከይዋግእካ ዝብል እዞም ምሁራት መንፈሳውያን ዝበሃሉ ሰብ ሓዳር ክምስክሩ እንድሕር ዳኣ ሚድያ ሰሚዕናዮም ተመሳሳሊ ዓይነት እዮም ዘመሓላልፉ ማለት እዩ ስለዚ ካብዚ ሓፍተይ እውን ዝተረዳእኽዎ ኩሉ እቲ ናብ ንስሓ ተመሊሶም ካብቲ ናይ ሰይጣን መንገዲ ወፂኦም ኣብዚ ሕጂ ዘለዎ ናብ ንስሓ ናብ ኣባት ንስሓ ናብ በቃ ደስ ዝብል ናብ እግዚኣብሔር ዝፈትዎ ነገር ምእታዎም እሲ ሓደ ዓብዪ ፈተና ክኸውን ይኽእል ኢለየ ኣነ እደምዲመዮ ማለት እዩ ስለዚ ዘፍቅረክ እንድሕር ኮይኑ እንድሕር ደኣ ዘኸብረክ ኮይኑ እንድሕር ደኣ ሰሪሑ ዋላ ገንዘብ ሰዲድክናሎ ንስኽን ኣሕዋትክን እሲ እንድሕር ደኣ ሰሪሑ ዝቕየር ኮይኑ እንድሕር ደኣ በቃ ደስ ዝብል ባህርያት ሃልይዎ ካብኡ ከዓ ወዲ ዓድኺ እዩ ትፈልጡ እየ ስለዚ እንድሕር ደኣ ኩሉ ነገር ሃልይዎ እሲ ፈተና ክኸውን ይኽእል እሞ ፀሊ እንደገና እንድሕር ደኣ ዝሰላቸየ ኮይንክ ክትደዋወሉ ከለኹም ብዙሕ ሰዓታት ትዕልሉ እንድሕር ደኣ ነርኩም ደቃይቕ ቀንስሉ ወይ ብሪከርድ ሓሓሊፍኩም ንኽትደዋወሉ ግበሪ
ويدما بصحف ححاليفو كاع قرب دقائق طرح بمدروال كسكع تنافقيو كومو عينت ميلا تطقمي كاو كاع تدغاغامي سبكت مزمور كزانا قاع كزخل كتجانانق خلخي امرخ كتجانانقن كسلشاشن كلوسي كزانا قاع كزخل نغرات ون بمرأي امرخ غيريو اندحر دغاغيم كصليخي اندحر نفطار دغاغيم كحاتيتكي تسمعيت نسو سمعك خوينو كسكع عد خيدكي كل ነገር ተረጋግጽ ማለት ዋላ በአካል ምስተራኸብኩም ዲዩ ተኸም አይነት ስምዒት ስምዓኪ አረጋግጽሞ ብድሕሪ ከተወሰኒ እንተ ተኻኢሉ ግን ከምዛ አይነት ወድሲ እንተ ዘይተኸስርዮ እዚ ሁሉ ዓመታት ንዚ ሁሉ መስዋዕት ከፍል ነርኪ ኣብ ሕጂ በጽሕኺ ኣብቲ ጽቡቕ ደረጃ ምስ በጽሕኺ ብዙሕ ነገር ምስ ሃነጽክዮ ፍቕሪ ምስ ዓበኽዮ ብዙሕ ነገርኩም ምስ ደልደልኩም ወሲ እንተ ዘይትፈላለዩ እንተ ዘይተኸስርዮ فلاي نفلالة زبل وسانة انت زي توسني نوع ولا انت زي تسمعيه وزي سمعك زل سمعتي نوعوس انت زي تزاربيو إلى ايه كم انا كم خرك زدلي قالوا تون كم خرخم وبمخرم كنت كاملو تسفاي كبر لو معلتي زنبرت الناس انحيت زي ايات مثل ابقى تصال الفيديو كسكع نراخب سسنا ينعاكم باي باي